On a eu l'idée avec toute l'équipe Libraï, toute l'équipe commerciale aux qualités. On a خدينا مستوصف في ولاد هلال في عين دراهم. معناها المرة الأولانية اللي مشينا pour repérage ça a pris 4 heures de temps باش خلصنا له. وgrâce à Tunisie Télécom, les partenaires اللي حاضر معانا أتلاس ميديكال سي عبيدي لطفي حسينا مشينا للمستوصف هذايا لقيناه في حالة رثة. عندنا تصور كيفاش كان هذا مشينا الموا دأكتوبر dans un état lamentable. معناها وقت سمعنا شنو اللي صار في تداوين والكل احنا on n'était pas choqués. باش نعطيكم فكرة معناها من الآخر le matériel qui devait être stérilisé. Tu as fait la stérilisation d'un matériel في كاسالونا على كاس بودور. Il n'avait rien comme matériel. رانا خدينا تصور راهو سي الارمون. ولاد هلال اللي بعدها قلنا مش معقول معناها نقول لك ورغم on était en crise donc grâce vraiment à notre partenaire اللي معانا Tunisie Télécom depuis très longtemps pour faire une action. وقنعت مولا لوتي pour donner une partie من الفينانس وخدينا en charge المستوصف هذايا وصلحناه ورجلناه لو كوتي جيني سيفيل عاودنا له tout ce qu'il faut. البيت اللي ياخذوا فيها المثلى المرضى بيت الراحه كل شيء. الصالون اللي زعموا فيه الشبابك مكسرين البيبان في عين دراهم معناها سيتي dans un état lamentable. Il n'avait pas de matériel grâce à c'est Abidi Lotfi qui nous a fait un très bon prix au niveau du matériel médical باش نجمنا نشريناه له. ونهار الجمعه هذه بداوا لي travaux. نهار الجمعه نهار الخميس هذا on va aller en deuxième visite de repérage باش نصوروا كيفاش ولات avant et après. Et les gens sont très contents. On a pu faire des repérages حتى مكتب جنب الأولاد الريفكتوار ما عندهمش فين حتى ياكلوا. Je vais lancer un appel à la vie de la soirée qu'on organise le 23 اللي فيها 400 450 personnes les sociétés اللي يخدموا معانا les assistants. Je vais lancer un appel. On va continuer dans ce travail de partenariat parce que c'est un mouvement social. نقول أنا باش عندي دافع فلوس donc l'année on مش نعمل فيهم publicité ولا نعمل فيهم communication d'aide mais on voulait un élan de solidarité. ما حبيناش مكاتب خاطر احنا سي devenu très tendance العباد الكل ولات مكاتب والتبع والكل. لا ما خديناش مكتب خدينا حاجه كي aussi noble و très importante pour nous c'est la santé. خاطر من غير la santé كيفاش باش يقراو مساكن الاولاد الصغار. دونك ومشينا وصلحناه ومشينا له sur matériel médical. Je vais lancer un appel encore au cours de la soirée. خاطر الحقيقه البودجي ما كفاناش باش نزلنا d'autres ressources financières باش نجموا نصلحوا المكتب باش نجموا نصلحوا une autre salle qui est juste à côté. Honnêtement pour moi معناها personnellement et j'imagine que toute l'équipe اللي معانا on est très fiers. وانا نجم نقول c'est une des plus belles actions اللي عملتها انا معناها اللي عملناها في كاريري معناها نعتبرها une des premières actions. راهو باش وصلنا للبلاصه هذيك والله خرجنا ل9 خلطنا ماتش ساعه ونص. pourtant راهو معناها العباد باش تمشي باش تلاقي غادي ويجي طبيب ماركين في النهار لازمكم تشوفوا الاولاد الصغار والعباد اللي تجي دونك ايتا. heureusement là on est fiers. Malheureusement on a les photos avant on n'a pas les photos après. On va faire le reportage sur la marque mais on est très fiers. On espère احنا نتوما بالعطيكم il faut que les gens le savent. ثم عباد راهم ظروف صعيبه والتلغي mais quand on casse la télé وقت العباد تحب تعاون il y a toujours moyen. On ne cesse de développer une relation de partenariat gagnant-gagnant. وقت توجهوا لنا لينسي وعرضوا علينا الفكره هذيا ديريكت الحقيقه انا وقتها كما قالوا في اخر عام ويا دي بروبليم في البيدجي تري سيري اي تو ورحبنا بالفكره وخاطر سي اون اكسيون دو سوليداريتي تدير من وجهنا. تونسي تيليكوم تلقاونا موجودين صحيح بارتو ونحاولوا نعاونوا بلادنا ونقدروا وقت تبدا فما اون اكسيون دو سوليداريتي. Je profite de l'occasion du champion اللي dernièrement ضمننا مع الأمن الوطني في فعالية شهداء الأمن الوطني وعملنا une action هكا de solidarité لعائلات الشهداء
وهذه من واجبنا معناتها كأوبيراتور هيستوريك. يعطيكم الصحة.